ਕਸੀਦਾ ਮੈਂ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਉਰਦੂ ਦਾ, ਪਹਿਲੇ ਤਾਂ ਮੇਰਾ ਕੁਝ ਹੋਰ ਦੇਂਦਾ ਹੈ। ਅੱਛਾ ਫਿਰ ਆਖ ਦੇਣਾ ਬਾਈ, ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਕੀ, ਮੁਲਾਕਾਤ ਬਾਕੀ, 12 ਅਪ੍ਰੈਲ ਬੜਥਾ ਲੈ ਇਨਸ਼ਾਲਾ। 12 ਹੀ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਸ਼ਰਦ ਚੜ ਕੇ ਸਿਨਾ ਕੀ ਨੋਕ ਪੇ ਸਾਕਿਬ ਖੁਦਾ ਗਵਾ, ਮੂੰਹ ਕਰ ਦਿਆ ਯਜ਼ੀਦ ਕਾ ਕਾਲਾ। ਹੁਸੈਨ ਕਸੀਦਾ ਮੈਂ ਸੁਣਾਵਣ ਲੱਗਾ, ਬਹੁਤ ਬੜੇ ਸ਼ਹਿਰ ਬੈਠੇ ਨੇ, ਬਹੁਤ ਅੱਛੇ ਸ਼ਹਿਰ, ਤੇ ਜਿਹੜਾ ਚੰਗਾ ਸ਼ਹਿਰ ਹੋਵੇ, ਮੈਂ ਕਿਉਂਕਿ ਖੁਦ ਸ਼ਹਿਰ ਨਹੀਂ, ਸ਼ਹਿਰਾਂ ਦੀ ਮਿਹਨਤ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰਨ ਦਾ ਸੈਯਦ ਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹਰ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਦਾ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਿਜ਼ਾਜ ਮਿਲੋ ਤੇ ਮੇਰੇ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਬਾਈ ਲਫ਼ਜ਼ ਦੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੈਂ ਅਦਾ ਕਰਾਂ। ਬਾਈ ਉਹ ਗੱਲ ਸੁਣਨ ਲਈ ਕੀ ਆਦਨ, ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਪੁੱਛੂ ਸੜੇ ਦੇ ਖੜੇ ਨੇ, ਜਲਦੀ ਜਲਦੀ ਆਵੀਂ ਡਾਕਟਰ ਭਜਦਾ ਆਵੀਂ, ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤੇ ਭਰਨ ਨਾ ਲੱਗ ਜਾਂਦਾ। ਮੇਰਾ ਕਸੀਦਾ ਬੜਾ ਸੁਣਨ ਨਾਲ ਲਈ, ਮੈਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਸਾਰੀ ਐਡੀ ਮਿਹਨਤ ਕੀਤੀ, ਜਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸੁਣੀ ਮੰਜੀ, ਇੱਕ ਮਿੰਟ ਖੋਲੋਵੀ ਡਾਕਟਰ ਖੋਲੋਵੀ, ਆਹ ਇੱਕ ਮਿੰਟ ਖੋਲੋ, ਇੱਥਾਂ ਹੀ ਖੋਲੋ ਖੋਲੋ ਖੋਲੋ, ਇੱਥਾਂ ਹੀ ਇੱਕ ਮਿੰਟ, ਇੱਕ ਮਿੰਟ ਯਾਰ ਕੁਰਾਨ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਮੇਰੀ ਮੰਨ ਲੈ। ਯਾ ਹੁਸੈਨ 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 ਦੁਨੀਆ ਕੇ ਹਰ ਗਮੀ ਸਹਰ ਸਖੀ ਸਦੋਸਤਾ ਦੁਨੀਆ ਕੇ ਹਰ ਗਮੀ ਸਹਰ ਸਖੀ ਸਦੋਸਤਾ ਹਮਕੋ ਵਸੀ ਲਗਾ ਹੈ ਖਜ਼ੀਨਾ ਹੁਸੈਨ ਕਾ। ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ ਹੋਣ ਲੱਗੇ ਮੰਗ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਖੁੱਲੀਆਂ ਛੁੱਟੀਆਂ ਨੀ, ਸਾਰੇ ਵੱਲ ਬਾਈ ਕੁਝ ਫਰੈਸ਼ ਹੋਇਓ ਜਾਂ ਕੋਈ ਨਾ, ਦੋਵੇਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਪੂਰਾ ਪਿੰਡਾ ਬਾ ਜਮਾਤ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਨਾਲ ਸਾਰੇ ਬੋਲਿਆ ਨਾਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਆਹਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕੋਈ ਚੱਸ ਆਈਏ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਇੱਥੇ ਅੱਗੇ ਆਵਾਂ ਕਰਵਾ ਲਿਆ ਤੇਰੇ ਕੋਲ ਮੈਂ ਕੋਈ ਪੈਸੇ ਲੈਂਦਾ ਫਿਰ ਆਵਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਹੈ ਜਿਸ ਕੇ ਦਿਲ ਕੇ ਜੋਫ ਮੈਂ ਜੋ ਫਾਦਨ ਸੈਂਟਰ ਨੂੰ ਇੱਥੇ ਦਿਲ ਦਾ ਸੈਂਟਰ ਇੰਨਾ ਦਿਨ ਬੁਗਜ਼ ਰੱਖਣਾ ਇੰਨਾ ਦਿਨ ਚਬਲ ਕਿਹਾ ਮੇਰੇ ਆਲ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਦੁਆ ਤੁਸਾਂ ਕਰਨੀ ਹੈ ਤ੍ਰੈ ਸ਼ਾਹਵਾਨ ਕਹਿਣਾ ਦਮੋ ਸਨ ਦੁਨੀਆ ਤੇ ਆਏ ਚਲੋ ਇੰਜ ਨਹੀਂ ਯਾਰ ਸਮਝਣੇ ਤਾਂ ਮੈਂ ਲਵ ਤਬਦੀਲ ਪੈ ਗਿਆ ਨਾ ਨਬੀਆਂ ਦਾ ਮੌਸਮ ਤੌਹੀਦ ਦਾ ਮੌਸਮ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਦੁਨੀਆ ਤੇ ਆਮਦ ਹੋਈ ਕਾਇਨਾਤ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਨਵਾਸੇ ਨੂੰ ਚਾਇਆ ਹੈ ਕੁਰਾਨ ਨੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਚਾਇਆ ਹੈ
نبی نے معصوم نو چایا ہے، معصوم نے معصوم نو چایا ہے، ان چاہ کے ہاں دے نال لائی کھڑے ہیں، چہرے دے وچ نور دیاں لائٹاں جڑی آسمان دے نال ٹکرانیاں پئیاں، فرشتے ویکھ رہے ہیں، امیر کائنات پورا منظر ویکھ دے پئے، نبی چائی کھڑے ہیں ہاں دے نال، لا کے کہیں ویلے ہاتھ چمدے، کہیں ویلے رخسار، کہیں ویلے اکھا تے بوسا، پیشانی چمدے، چہرہ چمدے کھلے ہیں، علی ٹردے کول آئیں، یا رسول اللہ غور نال ویکھو میرا پتر حسین بہت سونا نے، نبی فرمایا یا علی اج میرے قریب آ، اج میں دساں حسین کیڑا سونا ہے، ایدے ہاتھ کیسے ہیں، ایدی زبان کیسی ہے، ایدی اکھاں کیسی ہیں، ایدے رخسار کیسے ہیں، حسین کیڑا سونا ہے، نبی پہ فرمایا نے بس لوگوں سے حسین ہے اس کی ہتھیلیاں، تقدیر کو اشارے سے لکھتی ہے انگلیاں، پران تالے ہلے آو ماں حسین بادشاہ دی رادیوں نے لین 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 سننی ڈھلا نارا نہیں میرے دلے بجی میں میں چاند اجا نارا نہیں حق دا امام یا علی ولی نبی پہ فرمائے بس لو سے حقیقی ہے کی اتھیلیاں تقدیر کو اشارت لکھتی ہے انگلیاں بس لو تھکے بیٹھو یار اس تو بڑا قصیدہ میں کتھو لیا آج بات کرنے یا علی یا علی کربلا کربلا حیدری علی فرمائے یا رسول اللہ اے حسین دا چہرہ تے سینہ بار بار چم رہے ہو نبی فرمایا یا علی کے دساں بس لوتے حسین ہے کتی اتھیلیاں تقدیر کو اشارت لکھتی ہے انگلیاں پل کوٹے کے اشارت بنتے ہیں رات دل روشن ہے اس کے نور سے تاروں حسینہ حسین کا سیال کو اٹھا لیں جاگو بڑی مہربانی قرآن سے حسین ہے کیا بات ہے چلو بھائی پیدن بھائی لفظ تبدیل کرو میں آکھے قرآن سے حسین ہے اوپے فرمانے نے نہ کو انجا کو کہتے ہیں چوم چوم کے محبوب کی بریا کہتے ہیں چوم چوم کے محبوب کی بریا کہتے ہیں چوم چوم کے محبوب کی بریا یاسین سے حسین حسینہ حسین کا آیا آہا ایک منٹ بھائی میرے سامنے نسلی ادادار بیٹھے ہو سیال کوٹ والے جتنا تُسا میرے نال پیار کیتا ہے قرآن دی قسم میں کسے ذاکر نو اتنی محبت نہ ملی اسے بہت تُسا پیار کیتا ہے جو کچھ میرے نال ہویا ہے سیال کوٹ بہت بولے ہیں اسا دلو ادادار ہیں فراڈی لوگ نے میں نے ویکھنا بھائی رضوان میں شیر سناون لگا یہ ساری دنیا نو پتہ ہے ذاکر میں بعد اچھا پہلے ماتمی کون جتنے ماتمی بیٹھے ہو ہون ہار جاتے جس انہوں نے کھونا دو دو ٹکے دا ملونٹا ملونٹن جان دے ہو جیدی ہتھے دھونوں دی اے گردن ہلا نہیں سکتا سر چوے آئے اتراہ شروع ہو گیا ماتمی ماتم کریں
ہاتھ دا ماتم بھائی جان میں بیٹھا قرآن دا واسطہ بڑی محنت ہے ایک واری شعر سنو اس بعد یاد لیا ہاتھ دا ماتم زنجیر دا ماتم کم از نہیں یہ ماتمی ماتم کریں دے بیمار ہوئے نے اولو دا پٹھا تینو کیا پتا جو آزاد آدھا مقام کیا ہے ماتمی کیا کوا دین بیمار نہیں ہوندے بیمار نہیں ہوندے آ میرے کل سون جتنے سیال کو ڈالے بیٹھے ہو جگہ نے علیہ حسین میں عقیدہ رسانا چاہنا ہاں بھائی جو بھی غم حسین میں بیمار ہو گیا بس جان لو کہ صاحب کردار ہو گیا اور تو بول رہا ہے کیا بات ہے بڑی مہربانی شالا وسط رہو نہیں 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 جی میں پی دوری شاہ شیر پڑھے دا تو تسوں بڑی دیتی ہے مگر آجا شیر پورا رہا دے جی پڑھنا میں جو قصیدہ شروع کی نوکر آجا آپ پوری نوکری ہو سی ہاں بھائی جو بھی غم حسین میں بیمار ہو گیا بات جان لو کہ صاحب کردار ہو گیا جو بھی غم حسین میں بیمار ہو گیا بس جان لو کہ صاحب کردار ہو گیا جو کشتی حسین میں اسرار ہو گیا سمجھو پل صراط سے وہ پار ہو گیا آہا سارے بولو سارے بولو میرا بیٹا بات کس ویلے پڑھ سا اجا تا رجب ہے بڑا عرصہ ہو گیا نے میں ٹنگو یاد کو نہیں خدا گواہ ہے بڑا عرصہ ہو گیا لکھیا بتا کیا اچھا چلو جی بسم اللہ کر میں اگلی مجلس تے انشاءاللہ ناراض نہیں ہونا میں کدی نہیں کسی دے دل دکھایا جڑے شو دے تر کے آندے نہ ملا تم انہ دا مقام بلند ہوندا ہے سر چوے ہاں بھائی جو بھی غم حسین میں بیمار ہو گیا بس جان لو کہ صاحب کردار ہو گیا جو کشتی حسین میں اخوار ہو گیا سمجھو پلے سے رات سے وہ پار ہو گیا جو کشتی حسین میں اخوار ہو گیا سمجھو پلے سے رات سے وہ پار ہو گیا بیٹھے ہیں اس میں انبیاء بخشش کے واسطے بیٹھے ہیں اس میں انبیاء بخشش کے واسطے یہ مجلس ہزا سفینہ حسین کا یہ مجلس بات کرو